خصوصاً شمئے نونہال مستقبل معصومیں چکاں، ہما محبت، ہما نعرہ انگت جنگاں، ظاہر ایشانی دل و دماغ ءِ تہا شما اے گپ مان کتا۔ معصومیں چکانی دلانی توکا ہرچی ہستے، اے اللہ تعالی ءِ طرفا چی ایشانی دلا، ایشانی دماغا، ایشانی دپا، معصوماں، بے گناہیں گونڈواں۔ چونکہ مئے سرا ابراہیم صاحب ءَ ایجوکیشن ءِ یک شریں تعلیم ءِ تفصیل مئے دیما گپ جا۔ ما یک بدقسمتیں لاوارثیں ضلع گوادر، یک لاوارثیں ضلع۔ بظاہر ادا نمائندہ آ، بلے نہ بئیگ ءِ برابر ایں، کجام جاگہ ءَ موجود ایں۔ ادا اگاں ایف سی ءَ مئے مات و گوار پسا چہ لائینتگ ءَ، گڑا مئے نمائندہ ہم جاگہ ءَ دیتا احتجاج کتا کہ مئے گوار پسا چہ چیا لائینگ بیتگ۔ اگاں یک چیک پوسٹے ءِ سرا مئے یک معتبرے بے عزت کنگ بیتا، شما کسے دیتا نمائندہ ءَ کہ مئے عزت ءِ جستے کتا؟ مارا اگاں یک 4، 4 گھنٹہ جاگہ داشتگے، مئے یک عزت ءِ جست کو۔ آیا وتی دل ءِ پرمانا لوٹتا مئے مات، مئے گوار، مئے بزرگ، مئے معتبر، مئے نوجوان دل لوٹتا شپ ءِ نیم ءَ لوگ توکا دور کن، چار دیواریاں توکا دور کن، تختانی سرا سر کپ، دروازگاں پروش پتر، ما و بلائیں فوج، ملک منظم مئیگے و مقدس، ما لوگا شپا پتر شر، روچا پتر شر، کھڑکیاں پروش شر، دروازگاں پروش شر، ما و مقدس اور کئے جست کن۔ بلے یکے لیڈرے یا نمائندہ یا دپا گرد درآیا، پلاٹ واسطہ احتجاج ہے، پلاٹ من برسی۔ زمین سر کینسل با، 40,000 گوادر احتجاج۔ بھئی پلان بیتا۔ گڑا اکرے مئے پورے پیشکان ءِ بس ءِ سرجیں گوار ہوتا، پل سر اگر لائے دے تو یک احتجاج ہے۔ اچھا سر، یکے نہیں گڑا۔ یک جست نہ کبھی تو سیکورٹی واسطہ ہے یا پہ ما توہین کرگا ہے؟ تو واجہ مرا وہ واجہ تو مئے سربراہ تو ہے۔ مئے توہین کنگا ہے۔ وٹی ادا چہ مگوس۔ کجا چہ؟ بجائے ایشی کہ تو آئیے سمجھائی، ادا چہ مگوس۔ وہ جہاز مئے کرا نہیں۔ ایشانی جندے مردم جنگ بیتا جاگے۔ گوشتی کہ پہلا مردم تی لوگ جنگ بیتا، گڑا تو چے کن ئے؟ گوشتی آئی ءَ کئے گوشتہ برو؟ گوشتی آئی ءَ، آئی ءَ گوشتہ برو، میرے بیرا گے، کئے گوشتہ برو؟ منی گوشگ ءِ مقصد اش ایں، قرآن تہا اللہ پاک ءَ منی ہدا بھی ما وتی بزرگاں گو، ما یک دعائے اللہ مارا سکھارینتا کہ اے اللہ مارا شریں دنیا ءَ بدے۔ اے اللہ، ربنا آتنا فی الدنیا حسنہ، آخرت رندی۔ اے اللہ مارا شریں دنیا ءَ بدے، پدا آ رندا گوشی اللہ مارا شریں آخرت ءَ بدے۔ شریں دنیا چی اے؟ مفسرین گوشا، شریں دنیا ایشے کہ انسان انسان ءِ محتاج مہ بی۔ اے شریں دنیا اے۔ شریں دنیا ایشے کہ انسان انسان ءِ غلام مہ بی۔ شریں دنیا ایشے کہ انسان ءِ جان، مال، عزت محفوظ بہ بی۔ اے شریں دنیا اے۔ محتاج مراد چہ تعلیم اے، اے وہ اسلام ءِ وہ اولی درس اے، انسان ءِ بنیادی حق اے۔ اقرأ، پہلا وحی اللہ پاک ءَ کہ نازل کتا حضور صلی اللہ علیہ وسلم، آ وان، اے بوان، اقرأ۔ تعلیم حاصل۔ تعلیم ءِ، پدا آپ ءِ، انسان بیمار بی علاج ءِ، آئی ءِ روزگار ءِ، آئی ءِ عزت ءِ، اے مئے بنیادی حق اَنت۔ کس ءَ جرات نے، کس ءَ اختیار نے کہ مارا بے عزت بکن۔ پاکستان ءِ آئین مئے عزت ءَ دا۔ ہچ ادارے اختیار نے مارا بے عزت بکن۔ ہچ فوج ءَ را طاقت نے مارا بے عزت بکن۔ اے ملک فوج ءِ کتے نے۔ مئے توہین بکن۔ اگر یکے گوشی پاکستان منی اے، مئے نئے، آ صاحب کہ گوشی الفاظ کہ پاکستان فوج ءِ گے، عوام ءِ نئے، گڑا ما وتی فیصلہ کنیں۔ ما اعلان کنیں کہ فوج ءِ گے، تو فوج مارا راہ سوج بدا۔ کہ منی ما توہین کناں، بلے نی نہ کن، کوئی وارتا۔ چارا کجام لوگا چت سرا کئے؟ چارا کئی گاڑی در نہ آباد گاڑی گتے انتے۔ او اے کہ ما مرچی صوفین ءَ ما لیٹ اتکگاں، شی وجہ ایشے کہ شمئے ہمے ما 12,000 ءِ تحقیق و ریسرچ کتگاں۔ انشاءاللہ گوشگے کہ فائدہ ہے، اگاں کنٹانی ءَ یکے کلدارے گرگے مئے احتجاج ہے۔ شر فنڈ ہے۔ انی آئگا تو ڈی سی پونا، ما نماز ٹیم آئے بعد کنٹانی نہ بندے۔ کنٹانی پیسہ کس مدا، نہ کوسٹ گارڈا بدا، نہ لیویزا بدا، نہ کسٹما بدا۔ اگر ڈی سی بند نہ کو، ڈی سی دفتر دیما در نہیں۔ شما کائے؟ بس، بس، بس۔ انشاءاللہ ایشی میں بند کنے، اے کہ 12,000 اے بند بی۔ باندا مانگا چکر رگئے، پوشی رے انتظامیہ ملے۔ کہ ادا اگاں ایجنٹ داشتگے کہ ایجنٹ پیسے ءَ گرا، کوسٹ گارڈ ءَ دیا، لاتے دلار داشتگے، دلار روا، کوسٹ گارڈ ءَ دلاری کنا، کس زر مدا، و انشاءاللہ اے زر سسٹم ءَ ما ختم کنیں۔ باقی گاڑیانی، گاڑی ہمیں کہ فہرست مئے کرا ہے۔ فہرست مئے کرا بیتا، او لاتے کائکانی بیتا مئے کرا۔ ما پیری بھی گوشتا کہ بھائی، شوشتا یک خصوصی مالی پیکج، مالی مدد کرے۔ ما شتگیں تہ روز ساری تربت ءَ کمشنر گوں ما ملتگیں کہ بھائی تو مالی مدد ءِ وعدہ کتا تو نہ کتا انگا۔ گڑا زی پریس کانفرنس ءَ ما آ کل الفاظ گوشتا تو وعدہ کتا تو وعدہ پورا نہ کتا۔ مارا گوشتی ہر گاڑی والا صوبائی حکومت مالی تعاون کا، قانونی تعاون بھی کا، مالی مدد بھی کا۔ مئے کہ مارا فہرست تو پیش داشتگے۔ مارا فہرست تو پیش داشتگے کہ ما صوبائی حکومت ءَ را داتا۔ و انشاءاللہ ما پدا پوشی حالا گرے، اشی پشتا بھی کپے، ما بیان نہ، ما زی بھی پریس کانفرنس گوادر مکی مسیت دیما۔ و کمشنر گوما، مئے لسٹ مئے کرا، ما انشاءاللہ بیان نہ۔ شمارا جب تک کنی پدا ما پدا دھرنا نی شیڈول اعلان کتا، قانونی مدد چلگے یا ای گاڑی تے نان کسٹم پیڈ ایف I R بیتگے عدالت ءَ، یا عدالت ءَ و پاکستان ءِ عدالت ءَ چیزیں کیس تو جو بورے ہے، تو وہ آتی ہے، آتی ہے نہیں۔ جج ءِ دیما تو آتی ہے، بوشتاری وجہ آتی ہے، اسے وکیل بیار ثابت کر۔ وکیل کے پسے، آپ پسے دلیل دے کہ آتی ہے نہیں پسے۔ دومی وکیل دگہ دلیلے دا، آتی دیما اوشتاتا۔ اے پاکستان عدالت انصاف شمارا مارا رسی۔ شیا ما ڈنڈا زورانی ہو چیزیں پیسہ گرگی ہے۔ انشاءاللہ شمارا پیسہ رسا۔ نہ، اے پیسہ شمارا جب تک نہ رسا، مئے دھرنا جاری ہے۔ مالی مدد شمارا سرکار طرفا چہ ضرور گرے مدد۔ مالی تعاون شمارا ما گرے دے، انشاءاللہ ہم کہ چند روچ شمارا معلوم بی ہمیں کہ مالی مدد تے سرکار طرفا چہ شمارا ما گرے دے، انشاءاللہ۔ باقی ما احتجاج، مئے بارڈر ہے، ما شتگے اودا بارڈر ہے، مارا معلوم بیتا، ما چارگا شتگے اودا پنچ جاگہ یکے اگر راہداری گون ہے، پنچ جاگہ راہداری ہے تو انٹری کا۔ پنچ جاگہ، دو جاگہ ایف سی ہے سر، ایف آئی اے، لیویز ہے، پولیس ہے، پنچ رجسٹر ہے۔ مسو کسٹم ہے۔ یکے دومی ما شتو یکے کے کر رہا ہوں، شما کار چی ہے؟ اودا کہ پاکستانی بیچارہ یا پھر وہ ذلیل بی بی، ہما راہداری ءَ بگے، آ اگے پر شما پنچینانی کرا ذلیل بی بی۔ نی آ اودا کہ بارڈر ءَ رو دا، یہ جوس وت در کے۔ آ اودا ایران ءَ چہ کہ یک جاگہ ءَ بندگ ءَ را جست بی، یک جاگہ انٹری کا پدا، پدا دومی جاگہ کا جست نہ کن۔ مئے پنچ جاگہ ءَ جست ہے۔ پنچ جاگہ ءَ۔ چیئے 40 فٹ سرا ہے، زیادہ نہیں۔ 40 فٹ سرا پنچ فوج نشتا۔ پنچ۔ 40 فٹ سرا پنچ جاگہ راہداری انٹری کا، دنیا تو چوشے ملک کا۔ تو شوق ملک ماشاءاللہ بوش ہے۔ ما اے ہمے واسطہ ما باپ گوشی رہے۔ ما اودا گوشے بھئی یک جاگہ مردم بندگا یک جاگہ۔ اے پنچے نا یکے ٹیبل ءَ برن در گر کن۔ یکے نا میرے دو ٹکٹ کر۔ آئیے بلکہ بیماری با بیمار تو پنچے جواب دے، ہاں، باقی انشاءاللہ اے روڈ ہے، روڈ وزی وزی کہ اما لت کا انشاءاللہ گوشتے کہ حالات خراب بیتے کہ ہم بنائیں۔ نہ، یک کسے عوام کاروباری حالت خراب۔ کنگ باری خراب۔ وت باری حالت خراب نہ۔ وت 5 سال اگہ یک فیکٹری، 12 فیکٹری با، اے ٹیم حالت خراب نہ۔ اے ٹیم شر بے۔ یک گاڑی ہے، 90 گاڑی با حالت خراب نہ۔ مئے روڈ ہے، اسکول بری حالت خراب، یک کسے حالت خراب۔ پدا کہاں 3 سال پیسر وقت ہے، شو کرا نی منا ووٹ بدے، میر جتا و بینک کہتے۔ نی پائپ لائن آپ، شما آپ لوٹے گا، وہ شیر نہ دے۔ واجہ نی گوشتے ہو، واجہ نی بدے تی شیر را دے۔ گوشتے، گوشتے۔ بڑا بھائی۔ نی واجہ زی 3 سال نشتگا بینگ و گر، شیر و گر آپ نہ۔ پاکستانی ہمیں ڈول ہے نا، ہمیں ڈول ہے۔ پانچ تو واجہ ما کسان بیتے، کسان۔ ہمیشانی حکومتی ہے۔ ما کسان بیتے۔ مارا نی چوکا انگا ہمیشہ۔ انگا واجہ زی گوشے بینگ انگا کے۔ نی واجہ بس کنتے، نی بینگ اصل نہ۔ امیدوار ہے۔ نی ما شما کمو تے چکانی خاطرا، اے معصوم کے نعرہ جنا شانی چمے ارس درکے، شانی چمے ارس خیال ہو بکنے نا۔ بس نہیں، بس نہیں، انگا بس نہیں۔ مئے اسپتال ءَ پیناڈول نہیں، پیناڈول۔ بلے مئے بازار ءَ تریاک ءَ۔ تو نی منا شما ووٹ نہ دے، دگرے آئے گی، آ تریاک زیادہ کہ تو تریاک کٹیں تو۔ کشتے۔ کشتگے۔ ہاں، کہتے ہیں تریاک عام کا، تو عمر بینگ و شیر عام کتا۔ بلے نی مئے نوجوان بیدار ہاں، بیدار، بیدار نہ۔ نی نوجوان بیدار ہاں، باشعور ہاں۔ مردم باشعور ہاں، نی پٹک نہ باں۔ ہر چکو ڈورا شتا، ڈورا ایک مردے نشتے شو ما پرسے ڈور والا گوشی، ما اچھی بی بی ما برائے میر بیٹے کا پٹوارے ما ختم۔ دگہ کماشے نشتگا وت میر جند مردے شی۔ من ہلے نیم میر سچیں بلوچستان منجلاں بیاری بلا ناگرا داں۔ ما ای گپا مخالفت نہ جنا، مئے جائیداد جنگ نہیں۔ مئے ایکڑ جنگ نہیں۔ مئے اے گپ ء جنگ ء کہ علاج منی تئی حق نہ۔ اے دور ء، اے زمانگ ء ہمے گوادر، سنگاپور ء وجہ گوادر، سنگاپور اسپتال ء پیناڈول نے۔ ما سنگاپور نشتا۔ حضرت عبدالرحیم صاحب سنگاپور شتے رستے۔ بھائی شما سنگاپور اسپتال ء پیناڈول نے۔ ما اکبر ڈی سی ء گوشے سنگاپور ما نہیں تھا، بلکہ شما شتے۔ سنگاپور اگر آپ نے، دبئی اگر آپ نے۔ ما بٹ ما براتے سنگاپور نہ آپ نہ لینا نہ پینل ما ہمارو چل سنگاپور نہ لوٹی۔ ما گوشتے ذرا اچھے ملک کے سنگاپور بھی ذرا آپ کے لین کے۔ اے سنگاپور ء مئے کوہنیں آپ مرتا۔ درست مرتا اے سنگاپور ء۔ اگاں گپا لگا آسمان ء زمین یک جاگہ کنہ ماشاءاللہ۔ اے اندی گوشگا اے دو ماہ بعد، مطلب سنگاپور بھی گوادر ء، چی دو ماہ بعد۔ آہو، سرا جال کرے من شتو۔ گوشگ مقصد اش انت چونکہ تعلیم ہے، بالکل ہی تعلیم ہے۔ یہ پوسٹ میں یک ٹیچر ہے، یک اسکول پورے پنچ کلاس پورا، شش ہفت کلاس یک ٹیچر ہے وانے لگائے۔ یک کے۔ آئے چے درد بی مئے چک جاہل بہ با؟ چے درد بی؟ وتی چک کو ملیشیا، وتی چک کو ملیشیا آیا، وتی چک کو لندن آیا۔ منی تو چک بلے جاہل با، آیا چی بی دانا؟ چی بی؟ ہچ نہ بی۔ اے پوسٹانی آیا، اچھا، تربت ہے نا، تربت ہے مئے مردم، تربت دیما چیا؟ پنجگور دیما تعلیم چیا؟ آودا یک پرائمری سرزاں، آودا ہمے کدا یک پرائمری اسکول ٹیچر ہے، آ یک یک ٹیچر یک پیرڑے وانی، یک یک پیرڑے۔ یک پیرڑے وانینی۔ لاتے ہنچو ٹیچر زیادہ ہے، ہفتگے یک چکرے وانینی۔ اودے سجے نمائندہ۔ وترا وتی ملکا ٹیچر ہنچو زیادہ کتا، یک پرائمری ہے۔ ہمیں کدا ٹیچر، ہمیں ہائی اسکول ہے کہ ٹیچر نے۔ مئے ہائی اسکول ہے کہ ٹیچر نے، آ یعنی پرائمری اسکول ٹیچر زیادہ ہے۔ سر ہنچو ہنچو نہیں۔ مئے وعدہ نندہ چیشی۔ ارے کلی پوسٹ چکا بیارا۔ انسپکٹر ہے پوسٹ فشری ہے۔ پیسہ دے انسپکٹر ہے کرسی یکے۔ یکے۔ ٹیچر ء پوسٹ ء نہ کریٹ کرے، اکدا دوستی ہا، یک کشا کور کمانڈر ء جہاز ء دومی سیٹ ء ہمیشہ، وزیر اعلی ء دومی سیٹ ء ہمیشہ۔ شما در دپا گھر درات من اسکول ء ٹیچر لوٹی۔ من ٹیچر لوٹی، سارا بالکل درستیں گپے جا۔ اے لاتے ضابطہ بنائیں تا کوئٹہ ء ہمے ایئر کنڈیشن کمرہ ء توکا ہمودا ٹاٹ باٹ والا بلائیں گریڈ والا ہے، لاتے اصول بنائیں تا ارے میر جت ہے وہ کوئٹہ اصول توکا ٹیچر مار توکا فرق کو بھی لازمی بھی۔ کے پی کے حکومت ء گوستگیں 5 سال انچو کو چہ ہر جاگے منا بی اے ٹیچر رسی، ما آئی ء دارا، میٹرک کے رسی، آئی ء دارا، مڈل رسی، آئی ء دارا۔ آئی ہمیں ترتیب کو کہ ہر جاگے منا ہما کوائف میں رسی، ما ہما ٹیچر ہما میتگ توکا دارا۔ الحمدللہ کامیاب۔ ما نا، ما یک رول اودا چہ بنائے نا، بس انچیں 10 سال سرا یک بر انٹرویو با، اودا بھی میں اسکول پدا اوکانی۔ انشاءاللہ منی عزیز براتا کمبا شمے لگتا ہے۔ یار نیم اور لگتا، شکریہ نہیں ادا کرے، نیم دیم سے 5 سال لگی۔ پدا دیم 5 سال ٹرانس لگا، تار لگا۔ پدا یہ 20 سال بعد شمارا بجلی رسی۔ ایشاں واجہ ما گوشتا میر احمدا۔ ما گوشتا کہ من زندگاں تئی کار نہ باں۔ میر احمدا ما گوشتا۔ تو گوشے من کاراں بلے من تاں زندگاں نہ باں۔ اے ما گپ جتا۔ انشاءاللہ ما شما تپاک بئے، منشیات اڈیانی خلاف، باعزت روزگار واسطہ، باعزت زندگی واسطہ و غیرت گوما زندگی گوازینگ واسطہ مئے گوما تعاون بکنے۔ انشاءاللہ ہچ قوت، ہچ قوت ترا وتی براتی گواری بزرگ توہین کنگا نئیل انشاءاللہ۔ کہ کہاں سے آ رہے ہو، کہاں جا رہے ہو، یک قسم گوشتا ہوں، وتی پت لوگا چہ آئے گے، شمے پت لوگا رہو گا۔ آئی پت نامہ مگر دلا کری، وتی پت نامہ گر کو نا۔ وتی پت لوگا چہ آئے گے، تئی پت لوگا رہو گا۔ کہاں سے آ رہے ہو، کہاں جا رہے ہو، جواب۔ تو ملک تا مسافر۔ اچھا، جست کنو کجا گے؟ آپ کہاں سے؟ ملتان سے۔ سبحان اللہ، ملتان والا ہمیں دن میں پانچ دفعہ پوچھ رہے ہیں، کہاں سے آ رہے ہو، کہاں جا رہے ہو؟ اچھا، ایسا نہیں، جست کا ٹھیک ہے، مطلب سوال جواب آتے ہیں۔ یہ تریاک کجا چے آئے گا؟ یہ منشیات کجا چے آئے گا؟ کوسٹ گارڈ ہے اور روکپت روگے نہ دمبا۔ آئی ءَ را حکومت ءَ بنائینتا تو نشہ ءَ بدار، کپتہ روگن ءَ تو۔ کوسٹ گارڈ ءَ تو کیمپ ءَ برو، پورا روگن بنانے کی فیکٹری ہے۔ نگوشے کوسٹ گارڈ کیمپ ہے۔ ایف سی کیمپ ءَ برو، ڈیزل ڈپو ہے۔ ایف سی کیمپ ءَ ایر ہے۔ پورا تیل ہمدا چہ در آئے گا، پیٹرول۔ اے چونی ملک ہے، بلے اشی واسطہ ما شما مایوس مبے۔ ہمیں ہمت ما تو کتا، ہمیں اتحاد کہ منی تئی مرچی ہستے، ہمیں جرات مرچی کہ منی تئی آ، ہمیں غیرت کہ مرچی منی تئی پادت کا، ہمیں نوجوان کہ مرچی بیدار، ہمیں چک معصوم کہ مرچی بیدار۔ اشیارانی زندگ کنگی ہے، اشیارا قائم دارگی ہے۔ اگاں اے قائم دارگ بی، من شما ما اللہ قسم ورا مئے سر کس ظلم نہ کن۔ کس ظلم نہ کن۔ مئے سجے مسائل حل با۔ مئے سجے مسائل حل با۔ انشاءاللہ سجے مسائل حل با، بلے ہمیں ہرچی ظلم کا، زیادتی کا، آیارا انجام سر کرے۔ ہرچی عزت لائق ہے، عزت بدیتا، ہرچی عزت لائق نہیں، میں چکنے بلائے مردمی بی، آیارا عزت مدیتا۔ اور سوال کرے، ہر نوجوان سوال بکا، مئے تحریک مقصد بھی ہمیش کہ نی سوال کرے وتی نمائندہ آگو۔ کہ بیا نی 30 سال من حساب و کتاب بدے، کہ 30 سال وتی حساب بدے تو منی واسطہ چے کتا، من حساب بدے۔ حساب بدے برارا۔ منی چکے پیدا بیتا تو وزیر بیتے، نی منی چکا سیر کتا برا نماز آگا۔ اگنا توے۔ حساب بدے۔ 30 سال کسانے عمر ہے۔ 30 سال۔ 30 سال۔ انگت ٹیچر نے، انگت پیناڈول نے، ٹیچر نے، پیناڈول نے۔ ای سی پیک ات، ما ہوں غلط ہے، مارا ہوں گوادر بریفنگ داتے کہ گوادر ترقی کا، موٹر وے کے، پلان کے، ای کے، آ کے، ما دار انتظار کو چے کہتے، چیک پوسٹ ات، پدے گیچ۔ انتظار ہے ڈاکٹر کے، ٹیچر کے، فوجی آئے گا۔ بھائی، مارا کلاشن کوپ کی، کلاشن کوپ ضرورت نہیں، مارا قلم والا نی ضرورت ہے، مارا کتاب والا نی ضرورت ہے۔ گالی ضلع گوادرا 40,000 فوج۔ بھئی، یہ 40,000 نہ تو چلو 20,000 ٹیچر کتے نا، میں ہر چک کے تعلیم یافتہ ہے۔ فوج کی ضرورت نہیں ہے۔ 100 ڈاکٹر نہ، ما علاج واسطہ، ما پورے ضلع گوادر ما شمارا، اے براتا سجنا سو جواب مانگا غلط تھا، یک کے پاد پہ اسی تو مولانا غلط تھا، ما دلا نیارا۔ پورے ضلع گوادر آئے کہ دلا شپ نیما کمو دلا تکلیف بھی دلا۔ شما ضلع گوادر کجام جاگہ رہتی ہے لاجا؟ کجام جاگہ رہے؟ یک جاگہ یا؟ یہ کئی ایشی ذمہ دار کئے؟ پورے ضلع گوادر ودا۔ اگر میں یک خدا نہ خواستہ شپ نیما میں کماشی مردمے گوارے دلا تکلیف بھی، آ 10 گھنٹہ کراچی برو۔ گڑا چکے مردمانی لاش دوبارہ واپس، واپس دوبارہ میتانی اتکگا۔ اتکگا نہ اتکگا؟ اتکگا، اتکگا۔ ایشی ذمہ دار کئے؟ یک غریبی تکلیف بھی انی صوبی نے ما، یک غریبی واسطہ چندے ہیں۔ آ کراچی روگی 40,000 ایمبولینس والا لوٹے گئے۔ آ غریبی کے رہی مہنگائی ہے، کراچی واسطہ 40,000 نے، علاج واسطہ نے۔ آ ایمبولینس 40,000 بدا، وتی غریب علاج کجا چکا؟ ایمبولینس اگر 40,000 بدا، 40,000 ایمبولینس پہ بات تو ما شما نشتے سچے غریب اکثر۔ میں بڑتی کرا علاج 40,000 نے۔ کل کرایہ 40,000۔ آیا ترتا چندہ کو تا، آ چلو، کدے چیلو۔ ایشی ذمہ دار کئے؟ انی ادا، انی گوادر ڈیولپمنٹ اتھارٹی کہ انی ڈی جی اتکا، ایشی ساری شاہ زیب کاکڑ یک ڈی جی ہے۔ ایشی کوچک بیمار بھی۔ یہ ما مذاق نہیں، حقیقت ہے۔ اس میں ذمہ دار نشتے ہیں۔ واجہ کوچک بیمار بھی، کوچک کے نام کیا ہے؟ ہاں؟ روزی میں کوچک کے نام ہے۔ یہ بھی کوچک بیمار۔ یہ ڈی جی صاحب سک پریشان بھی کہ منی کوچک بیمار ہے۔ گڑا ایشی وتی گاڑی استا، چو کجا گاڑی نام بیا؟ ہاں؟ یہ تو پر چک، فارچونر۔ فارچونر اچھے نام ہے، چکا کروڑ گاڑی ہے۔ 1.5 کروڑ گاڑی تا۔ ڈرائیور ءَ داں وتی مردمے داں، کچک ءَ پوری طور ءَ کراچی اسپتال ءَ سر کنے، کچک بیمار ہے۔ اندازہ بجا۔ میں غریب ایمبولینس نے کراچی ءَ برو۔ آئیے کچک 2 کروڑ گاڑی ءَ سوار کراچی ءَ علاج ءَ روگا گوادر ہے۔ چاپ نہ لگے، نہیں، وہ شیم۔ چاپ نہ لگے تو جائے گا، نہیں۔ یہ کوچک والا، یہ کوچک سوار، یہ ماں مذاق نہیں، یہ حقیقی ریئل واقعہ ہے کہ واجہ کوچک بیمار بیتا، پریشان بیتا۔ آ اے گپا پریشان نہیں کہ اودے ملا فاضل چوک ءَ 30 سال ءَ اودے گٹر پچ منگا بند نہ با۔ شما گوشے میر جت بینک بکن، میر جت روڈ نہ داتا، میر جت، ملا فاضل چوک ءَ 30 سال ءَ گٹر بند نہ بی۔ شما ادا یک کسے بازار ءَ، میں ملک اور نہ بیتا، ادا آپ۔ شیدے فاضل چوک ءَ بلکہ اور بیتا، دگہ جاگہ نہ بیتا، اور نہ بیتا، جالا چہ آپ گٹر در آئے گا۔ یک کشا اودے گٹر ڈیم پر رہے ملا فاضل چوک۔ اچھو، اچھو نہیں۔ اس کو شما پریشان ہے کہ میر جت کار نہ کتا۔ ملا فاضل بلائیں بلوچی شاعری بیتا، قبرہ یہ روح تڑپگئے کہ بدبختا، اچیں جاگہ یہ نام منی کتا، یہ گٹر بند نہ بی۔ من گوشت بازے نا یا گٹا یا ملا فاضل چوک شر بکنے، یا اشی نام تبدیل بکنے، ہم کلمتی چوک کنے۔ ملا فاضل، ملا فاضل روح کمو نہ تڑپی بندگے نا۔ بلے بلوچی شاعر عظیم مردمے، آئی شوقیں جاگے ءَ نام بکنے، وشیں جاگے نام بکنے، یا جاگے ءَ شوق بکنے، آئی روح ءَ سکون برسی، گٹر بند نہ بی۔ اینی ضلع گوادر سنگاپور کنگا، دبئی کنگا۔ منی گوشگ ءِ مقصد برات ہمیشہ مئے چکرگ ءِ مقصد ایشے، حال احوال ایشے۔ نی ما شما یک تحریکے شروع کتا، بیدار ایں، نوجوان بیدار ایں، کماش بیدار ایں۔ نی شما یک احتجاجے کنگا ئے، وتی لوگانی تہا بھی کنگا ئے، چوکانی سرا بھی کنگا ئے۔ نی فوجیانی گوما گپ بھی جنگا ئے۔ شمارا دارگا ئے، شما جواب بھی دیگا ئے۔ ہر نوجوان جواب دیگا ئے، ہر کماش جواب دیگا ئے۔ او ہمے مئے تحریک انشاءاللہ شما دیما برے۔ جب تک ما تو زندگی نی، ما نوجوان خصوصاً گزارش کن، نوجوان ہاں، باقی زندگی دارے، موت ءِ روچ مقرر ایں، بلے تبی انسان امید سرا ایں کہ نوجوانانی زندگی زیادہ آیا گیشتر دا زندگی گوازینگی ایں۔ گڑا نوجوان ٹشو پیپر موا استعمال کو دور دا۔ او وتی مستقبل خاطرا اے تحریک، مئے تحریک حق دو بلوچستان تحریک ساتھ ایں، ساتھ نہ ایں؟ اچھی ساتھ ایں، دست ایں، ساتھ ایں، ساتھ نہ ایں؟ دمبرتگے۔ ادے میر جت چکانی لیڈر تو یا۔ نوجوان ایک عذری۔ کارڈ آرٹ مکنے، ما کارڈ آرٹ نہ کتا نی، پدا نی کارڈ آئے گا، پدا اسی کارڈ سسٹم ایں، پدا پیسرے کے کارڈ کس گئے نہ کنے۔ الٹانی بچے نوکیں کارڈ سسٹم اتکا، وہ آدمی کارڈ بھی کہتے ہیں، یکے ہوتی نہ بنائے تھی۔ پوشی میٹنگ ایں، پوشی حال رسی۔ اوشی وڑے کہ رنگ مارا ہونا ہے۔ جی، شناس کارڈ نوشی ما وتی کارڈ ہے۔ کارڈ من پوشی کارڈ انی بنائے تھے، پیسرے کے شاں پدا یکے نہ بنائے تھے، دھرنا ہے ٹیم۔ باقی انشاءاللہ شما اشی کو میں بند ہے۔ کوشش کریں انشاءاللہ کمشنر ہے، ڈی سی ہے، یا روچ ما رابطہ کم از انشاءاللہ من ٹیم گرا۔ کمشنر بھی تو پتا چے ڈی سی ہے، شاہ زیرہ کارا، شما ہمراہی ہے، شی وزٹ کرے، سجینا چارے ہمراہی۔ بلے وزٹ کرا، وتی چم چارے، تکلیفاں۔ شنکر دیم کنا کمشنر بھی سجینا ما کارا۔ انشاءاللہ ادا شما وتی تکلیف بیان کرے تا شنکر۔ ما بھی انشاءاللہ مانی احتجاج بیگا۔ ایشا مسئلہ حل بکا، حکومت والا وزیر کا، کہ وہ چارٹر ڈیمانڈ ہے، تحریک ہے، انشاءاللہ یہ مئے تحریک منشیات کے خلاف مئے تحریک جاری ہے۔ شما روڈ ہے، روڈ بھاگے اشتے۔ روڈ میں پکا ہے وہ۔ ارے بنائے تھی تیار ہے، موسم تو زندگا، میرا گڑا رندا تیار بھی۔ مئے کرا ڈگارے ہستیں، نام دلبر انت، درست زاننت۔ الحمدللہ درستیں مردمان ڈگارا ہمچو ہمچو آپ اتکاں، جو استاں، سجینن بندا برتا۔ بلے مئے گے توکا ترمپے آپ نیاتکا کہ ما بکشیں۔ ایشی ہمے جو ہستے بند، اے تقریباً 1000، 1500 گھنٹہ وارتے ہما رنگ ءَ ایر۔ یا اور کہ بیتگ؟ شمئے تحریک ساتھ دے۔ دھرنا مزید بئیگا، شما ساتھ دے۔ دگہ ما دھرنا دے، شما کائے۔